इसके बाद मैं इस नशिस्त के फ़रे अव्वल के दूसरे मुसाहिम उसामा मूरगिरी मुतअल्लिम दर्जा अरबी शशुम को दावत स्टेज देता हूँ कि वो आकर बरिवायत दूरी बसरी अन अबी अमरिन अल बसरी मिन किताब शातिबिया तिलावत करें। जो मौसूफ पढ़कर गए हैं, एक साहिब खैर की जानिब से उनके लिए 500 रुपया और कारी फारूक साहब कराट की तरफ से एक इत्र की शीशी बतौर इनाम दी गई है। वह आकर कारी बदरुद्दीन साहब से अपना इनाम वसूल कर लें। أنا أقرأ برواية دور بصري عن الإمام أبو عمرو البصري من طريق أبي الزعراء عبد الرحمن بن عبدوس من كتاب الشاطبية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد كذب أصحاب الحجر المرسلين. وآتيناهم آياتنا فكانوا عنها معرضين. وكانوا ينحتون من الجبال بيوتا آمنين. فأخذتهم الصيحة مصبحين. فما أغنى عنهم ما كانوا يكسبون. ما شاء الله. وما خلقنا السماوات والأرض وما بينهما إلا بالحق. وإن الساعة لآتية فاصفح الصفح الجميل. إن ربك هو الخلاق العليم. ما شاء الله.
ولقد آتيناك سبعا من المثاني والقرآن العظيم إن ربك هو الخلاق العليم. ما شاء الله. ولقد آتيناك سبعا من المثاني والقرآن العظيم لا تمدن عينيك إلى ما متعنا به أزواجا منهم. أحسنت وزينت. ولا تحزن عليهم واخفض جناحك للمؤمنين. ما شاء الله. ولا تحزن عليهم واخفض جناحك للمؤمنين. وقل إني أنا النذير المبين. وقل إني أنا النذير المبين كما أنزلنا على المقتسمين. الذين جعلوا القرآن عضين فوربك لنسألنهم أجمعين. عما كانوا يعملون. فاصدع بما تؤمر وأعرض عن المشركين إنا كفيناك المستهزئين. الذين يجعلون مع الله إلها آخر فسوف يعلمون. ما شاء الله. ولقد نعلم أن
يضيق صدرك بما يقولون فسبح بحمد ربك وكن من الساجدين واعبد ربك حتى يأتيك اليقين فسبح بحمد ربك وكن من الساجدين واعبد ربك حتى يأتيك اليقين بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ما شاء الله. ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والسماء بنيناها بأيد وإنا لموسعون والأرض فرشناها فنعم الماهدون ومن كل شيء خلقنا زوجين لعلكم تذكرون ففروا إلى الله إني لكم منه نذير مبين ولا تجعلوا مع الله إلها آخر إني لكم منه نذير مبين كذلك ما أتى الذين من قبلهم من رسول إلا قالوا ساحر أو مجنون صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
ولقد خلقنا الإنسان ونعلم ما توسوس به نفسه ونحن أقرب إليه من حبل الوريد إذ يتلقى المتلقيان عن اليمين وعن الشمال قعيد ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد وجاءت سكرة الموت بالحق ذلك ما كنت منه تحيد ونفخ في الصور ذلك يوم الوعيد صدق الله العظيم. قرأ الشاطبي بها على النفذي، وقرأ على ابن غلام الفرس، وقرأ على أبي داود سليمان بن النجاح، وقرأ على الداني. قرأ الداني بها على الشيخ أبي القاسم عبد العزيز بن جعفر الفارسي، وقرأ على أبي طاهر، وقرأ على ابن مجاهد، وقرأ على أبي الزعراء، وقرأ على دور بصري، وقرأ على يحيى اليزيدي، وقرأ على الإمام أبو عمرو البصري رحمهم الله تعالى. माशाअल्लाह, ये थे मौसूफ उसामा मुरगिरी जो बहुत ही इन्हिमाक से कुरान करीम की तिलावत कर रहे थे। मौसूफ लगातार अपने मेहनत व कोशिश से पिछले 3 सालों से मुसाबक़े में हिस्सा ले रहे हैं। पिछले सालों की तरह इस साल भी ये मौका हाथ से जाने ना दिया और बाजी मार ली। मैं उनके नज़र एक शेर करता हूँ, शाही कभी परवाज़ से थककर नहीं गिरता, शाही कभी परवाज़ से थककर नहीं गिरता, पुरदम है अगर तू तो नहीं खतरे उफ्ताद। अल्लाह मौसूफ को कुरान करीम का सच्चा आशिक बनाए और नज़र बद से महफूज रखे। इसके बाद मैं इस नशिस्त की फ़र्अ-ए-सानी के तीसरे मुसाहिम अब्दुल क़य्यूम अक्केवाट मुतअल्लिम दर्जा अरबी अव्वल फ़र्अ-ए-सानी के तालिब इल्म को दावत देता हूँ कि वो बेरिवायत हफ्स अन आसिम मिन किताब शातिबिया क़िराअत करें। जो मुसाहिम पढ़कर गए हैं, एक साहिब खैर की तरफ से 500 रुपया और कारी फारूक साहब की तरफ से एक इत्र की शीशी बतौर इनाम दी गई है, वो आकर लेकर जाए। अना अक़रअ बिरिवायत हफ्स अन आसिम अल-कूफ़ी मिन तरीक़ अबी मुहम्मद उबैद बिन सब्बाह मिन किताब शातिबिया। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। सुब्हानल्लज़ी अस्रा बिअब्दिही लैलन मिनल मस्जिदिल हरामी इलल मस्जिदिल अक़सा। मिनल
الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير وآتينا موسى الكتاب وجعلناه هدى لبني إسرائيل ألا تتخذوا من دوني وكيلا. ما شاء الله. ألا تتخذوا من دوني وكيلا ذرية من حملنا مع نوح إنه كان عبدا شكورا. وقضينا إلى بني إسرائيل في الكتاب لتفسدن في الأرض مرتين. ما شاء الله. لتفسدن في الأرض مرتين ولتعلن علوا كبيرا. فإذا جاء وعد أولاهما بعثنا عليكم عبادا لنا أولي بأس شديد فجاسوا خلال الديار. ما شاء الله.
فجاسوا خلال الديار وكان وعدا مفعولا. ثم رددنا لكم الكرة عليهم وأمددناكم بأموال وبنين وجعلناكم أكثر نفيرا. إن أحسنتم أحسنتم لأنفسكم وإن أسأتم فلها فإذا جاء وعد الآخرة ليسوءوا وجوهكم وليدخلوا المسجد كما دخلوه أول مرة. ما شاء الله. كما دخلوه أول مرة وليتبروا ما علوا تتبيرا. إن أحسنتم أحسنتم لأنفسكم وإن أسأتم فلها فإذا جاء وعد الآخرة ليسوءوا وجوهكم وليدخلوا المسجد كما دخلوه أول مرة. أحسنت وزينت. وليدخلوا المسجد كما دخلوه أول مرة وليتبروا ما علوا تتبيرا.  100%. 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
सदक़ल्लाहुल अज़ीम। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا إنا سنلقي عليك قولا ثقيلا إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا إن لك في النهار سبحا طويلا واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا صدق الله العظيم. بسم الله الرحمن الرحيم. والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى ما كذب الفؤاد ما رأى صدق الله العظيم. قرأ الشاطبي بها على النفذي وقرأ على ابن غلام الفرس وقرأ على أبي داود سليمان بن النجاح وقرأ على الداني قرأ الداني بها على الشيخ أبي الحسن طاهر بن غلبون وقرأ على أبي الحسن علي الحاشمي وقرأ على أبي العباس أحمد الأشناني وقرأ على أبي محمد عبيد بن صباح وقرأ على حفص وقرأ على عاصم الكوفي رحمهم الله تعالى. माशा अल्लाह, ये थे मौसूफ अब्दुल क़य्यूम अक्केवाट जो अपनी दिलफरेब आवाज़ से सामिईन को महजूज़ कर रहे थे। मौसूफ पिछले 2 सालों से मुसलसल मेहनत व मुशक्क़त कर रहे थे। गुज़िश्ता साल की तरह इमसाल भी इनकी मेहनत रंग लाई और वो मुस्तकिल मुसाबक़े का जुज़्व बने। सच कहा है किसी ने, जिन्हें आता है मरना अपनी इज्जत और उसूलों पर, जिन्हें आता है मरना अपनी इज्जत और उसूलों पर, वो अपनी बरतरी दुनिया से मनवाया ही करते हैं। अल्लाह मौसूफ को तजवीद व क़िराअत का सच्चा व पक्का खादिम बनाए। आमीन सुम्मा आमीन। अब मैं इस मजलिस की आखिरी कड़ी और आखिरी मुसाहिम रमज़ान अथनी को दावत क़िराअत देता हूँ कि वो आकर बरिवायत हफ्स अन आसिम मिन किताब शातबिय्या क़िराअत पेश करें। मुतअल्लिम बिरिवायत दूरी बसरी अन अबी अम्र अल बसरी मिन किताब शातबिय्या तिलावत पेश करें।
रमज़ान अथनी आपके रूबरू हाजिर है। अल्लामा इकबाल का ये शेर यहाँ चस्पा करना मुनासिब मालूम होता है कि फूल की पत्ती से कट सकता है हीरे का जिगर, फूल की पत्ती से कट सकता है हीरे का जिगर, मर्द नादां पर कलामे नर्म व नाजुक बेअसर। इसलिए मर्द नादां ना बनिए, कुरान करीम को इन्हिमाक और पूरी तवज्जो से सुनिए। याद रखिए, इससे हीरे का जिगर भी चाक हो सकता है। आपके रूबरू हाजिर है रमज़ान अथनी। जो मुसाहिम पढ़कर गए हैं उनके लिए एक साहिब खैर की जानिब से 500 रुपये और कारी फारूक साहब कराड़ की जानिब से एक इत्र की शीशी दी गई है। वह आकर अपना इनाम हासिल करें। أنا أقرأ برواية دور بصري عن يحيى اليزيدي عن الإمام أبي عمرو البصري من طريق أبي الزعرة عبد الرحمن بن عبدوس من كتاب الشاطبية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ر تلك آيات الكتاب المبين. إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون. نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن. وإن كنت من قبله لمن الغافلين. إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت 11 كوكبا والشمس إذ قال يوسف لأبيه يا
رأيت 11 كوكبا والشمس والقمر يا أبت إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين. ما شاء الله. قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين. وكذلك يجتبيك ربك ويعلمك من تأويل الأحاديث ويتم نعمته عليك وعلى آل يعقوب كما أتمها على أبويك من قبل إبراهيم وإسحاق إن ربك عليم حكيم. لقد كان في يوسف وإخوته آيات للسائلين. ما شاء الله. إذ قالوا ليوسف وأخوه أحب إلى أبينا منا ونحن عصبة إن أبانا لفي ضلال مبين.
اقتلوا يوسف أو اطرحوه أرضا يخل لكم وجه أبيكم وتكونوا من بعده قوما صالحين. قال قائل منهم لا تقتلوا يوسف وألقوه في غيابة الجب يلتقطه بعض السيارة إن كنتم فاعلين. قالوا يا أبانا ما لك لا تأمنا على يوسف وإنا له لناصحون أرسله معنا غدا نرتع ونلعب. ما شاء الله. أرسله معنا غدا نرتع ونلعب وإنا له لحافظون. قالوا يا أبانا ما لك لا تأمنا على يوسف وإنا له لناصحون أرسله معنا غدا نرتع ونلعب. ما شاء الله. أرسله معنا غدا نرتع ونلعب وإنا له لحافظون. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله واتقوا الله إن الله سميع عليم. يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي
فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون إن الذين يغضون أصواتهم عند رسول الله أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي لم تحرم ما أحل الله لك تبتغي مرضات أزواجك والله غفور رحيم. قد فرض الله لكم تحلة أيمانكم والله مولاكم وهو العليم الحكيم. وإذ أسر النبي إلى بعض أزواجه حديثا فلما نبأت به وأظهره الله عليه عرف بعضه وأعرض عن بعض فلما نبأها به قالت من أنبأك هذا قال نبأني العليم الخبير صدق الله العظيم. قرأ الشاطبي بها على النفذ وقرأ على ابن غلام الفرس وقرأ على أبي داود سليمان بن النجاح وقرأ على الداني. قرأ الداني بها على الشيخ أبي القاسم عبد العزيز بن جعفر الفارسي وقرأ على أبي طاهر وقرأ على ابن مجاهد وقرأ على أبي الزعرة وقرأ على دور بصري وقرأ على يحيى اليزيدي وقرأ على الإمام أبي عمرو البصري رحمهم الله تعالى. माशाअल्लाह, ये थे मौसूफ रमज़ान अथनी जो खूब दिल जमई के साथ तिलावत कर रहे थे और मेरे लबों पर ये शेर गर्दिश कर रहा था। गैरते मैं कशी कहती थी कि सागर रख दे, गैरते मैं कशी कहती थी कि सागर रख दे, प्यास इतनी कि कोई होंठों पे समंदर रख दे। मौसूफ को एक साहिब खैर की जानिब से 500 रुपये और कारी फारूक साहब कराडवी की जानिब से एक इत्र की शीशी इनाम में दी गई है। वह अपना इनाम लेकर जाएं। मोहतरम हजरात, ये पहली मजलिस यहाँ पर ख़त्म हो गई। अब यहाँ एक छोटा सा वक्फ़ा लेते हैं ताकि तमाम लोग अपनी ज़रूरियात से फारिग हो जाएं और तमाम असातिज़ा इकराम, उलमा इकराम और हाकिम हजरात और आने वाले मेहमानों से गुजारिश है कि आपके लिए नाश्ते का नज़्म नीचे तहखाने में किया गया है। जल्द नाश्ते से फारिग हो जाएं और इंशाअल्लाह दूसरी मजलिस 9:50 पर शुरू हो जाएगी। और दूसरी मजलिस के शुरू में जिस वक्त हज़रत कारी साहब तशरीफ़ लाएंगे, तमाम तलबा से गुजारिश है कि आप मुनज़्ज़म अंदाज में गेट के पास जाकर वहाँ से यहाँ तक 2 रुया खड़े हो जाएं इस्तकबाल के लिए जिस वक्त ऐलान हो, इसलिए इसका ज़रूर ख्याल रखें।